بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سوار دی ݙیہاڑ ہے، 28 تاریخ ہے ربیع الاول شریف دی، 22 تاریخ ہے ستمبر دی تے 8 تاریخ ہے اسوں دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کریندا میرے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تعالیٰ اپݨی حفظ و امان وچ رکھے۔ کل ویڈیو بݨائی ہاسے ایویں وسیب دے رنگ دی، تہاکوں وسیب ہی ݙکھلایا ہاسے، وسیب دے رنگ ہی ݙکھلائے ہاسے کہ کیویں کچاریاں ہوندیاں ہن، کیویں لوک لوکیں کنے ویندے ہن۔ ولا حال حوال دی رسم کوں ٻہوں لوک پسند کیتی پئن کہ اے اساکوں خوبصورت یاد ݙکھال کے پراݨا زمانہ یاد ݙیوا۔ واقعی ڳالھ ہے، ٻہوں ساریاں اچھیاں روایات ہن ساݙے معاشرے دے وچ، جیڑھیاں آہستہ آہستہ رخصت تھیندیاں ویندیاں۔ ہݨ حال دا رواج نہیں رہ ڳیا، ݙو ٹپڑ کیویں آئیں، کیجھا کم ہے؟ ولا اونکوں اوہا ڳالھ چا کیتی تے چل ماہیا۔ باقاعدہ اہتمام ہوندا حال حوال دا۔ وستی دے وچ کوئی مہمان آوے، اوندا حال جو گھندے ہن، نگاہ مریندے ہن، کیڑھا کائنی ٻیٹھا۔ جیڑھا نہیں ٻیٹھا، او ٻال کوں بھیجے نا، ونڄ ابا، اونکوں سݙ آ، مہمان آیا ٻیٹھا، اوندا حال گھنوں۔ ہݨ تساں وستی دے وچ کہیں کوں ملݨ ڳیو، ٻیا تہاکوں مل ڳئے، او آہدے میکوں حال اتھائیں ݙے چا، ݙس چا کیویں آیا ودیں۔ او ڄاݨے تاں باقی توں ڄاݨے۔ مطلب ٻہوں خوبصورت اچھا ریت رواج ہن جیڑھے او رخصت تھیندے ویندن، جیڑھے نہ ہن تھیوݨے چاہیدے۔ اے ساݙے سرائیکی وسیب دی ٻہوں اچھی رسم ہے۔ تساں ویڈیو کوں پسند کیتے، تہاݙا ڈھیر سارا شکریہ۔ میں گزارش کراں کہ اڄ دی ویڈیو دے وچ تہاکوں میں ہک ایسی ڳالھ ݙسیساں کہ جینکوں ݙیکھ کریں تساں واہ واہ کریسو۔ او ڳالھ اتنی خوبصورت ہے کہ میکوں ٻہوں پسند آئی ہے، تہاݙا پتہ کائنی۔ لیکن اوں کنے پہلے میں ہک ارمان والی ڳالھ ݙسینداں۔ سوشل میڈیا دے اتے خبر ہے کہ اے سی ہن زیارت دے وچ، یعنی اسسٹنٹ کمشنر زیارت بلوچستان دے وچ، انہاں دا تعلق ساݙے تونسہ شریف دے وستی ہے ریتڑا، اتھوں دے نال تعلق ہا انہاں دا۔ انہیں کوں 10 اگست کوں بی ایل اے والے اغوا کر گھدا۔ ظاہر ہے انہاں دے کوئی مطالبے شطالبے ہوسن۔ اساں انہاں دی ویڈیو وی ݙٹھی ہے سوشل میڈیا دے اتے، او ریکویسٹ کریندے پن گورنمنٹ کوں کہ یار اساݙے ڳاٹا چھڑواؤ ہنیں کنے، نہ تے اے ساکوں مار گھتیسن۔ 10 اگست کنوں ایں ݙیہاڑے تک ٻہوں سارا ٹائم گزر ڳئے۔ اگر حکومت سنجیدگی نال ایں مسئلے کوں گھنے ہا تاں انہاں دا ڳاٹا چھٹ ڳیا ہویا۔ اڄ ارمان والی ڳالھ ہے، سوشل میڈیا اتے خبر آندی پئی ہے کہ انہیں کوں، باپ بیٹے کوں قتل کر ݙتا ڳئے۔ انہیں the body ملی ہے۔ اے سی صاحب جیڑھے باریش آدمی ہن، بزرگ ہن، انہیں دی شناخت تھی ڳئی ہے۔ جیڑھا نال ہک ٻئے بندے دا جسم ملے، اوندی حالی شناخت نہیں تھی سڳی۔ میں ولا ولا دعا کریندا کھڑاں کہ اللہ کرے اے کوڑی خبر ہووے، اے کوڑ ہووے۔ لیکن حکومت کنے اے سوال بݨدے کہ ہک اسسٹنٹ کمشنر لیول the بندہ اغوا تھی ڳئے۔ ٹھیک ہے، دہشت گرد لوگ اغوا کر ڳئن، انہیں دے کوئی مطالبے ہوسن، کوئی ڳالھ بات ہوسی۔ بہرحال جو وی کرݨا ہا تساں، انہیں کوں بحفاظت چھڑواوݨا ہا۔ میں تہاکوں عرض کراں کہ ہک ساݙا پیشنٹ ہے، ڈیرہ غازی خان ہسپتال دے وچ ایڈمٹ ہے۔ اتھاں اٹینڈنٹ ہن جیڑھے لوگ رہندے پن انہیں دے نال، انہیں the phone جو آوے، دل زور زور نال دھڑکݨ پئے ویندے۔ اللہ سئیاں خیر دی خبر، اللہ سئیاں خیر ہووے۔ او توڑے جیڑھا کجھ آہدن، لیکن انسان دے دل کوں ݙر جیڑھا ہے، او ایویں پکڑ گھندے۔ تساں اندازہ لا سڳدو کہ ایں لیول the ہک آدمی 10 اگست دا اغوا ہے، اوں فیملی they نال کیا پئی گزردی ہوسی؟ کہیں دے فون دی گھنٹی جو وڄدی ہوسی، انہیں دا دل دراہ چا کریندا ہوسی، اللہ کرے خیر دی خبر ہووے، اݙاہو دی کوئی خیر دی خبر ہووے۔ اللہ کرے سئیں اے کوڑ ہوسی۔ اگر ایویں تھی ڳئے تے اے ٻہوں افسوسناک واقعہ ہے۔ تونسہ اور ریتڑا دے لوگیں کوں مکاݨ تھی ڳئی۔ اللہ تعالیٰ اساں ساریاں اتے رحم و کرم کرے۔ ٻی اے ڳالھ ہے کہ جمشید دستی صاحب معروف شخصیت ہن، انہیں دا الیکشن کمیشن دا نااہلی دا معاملہ، عدالت نے انہاں کوں سٹے ݙے ݙتی ہے کہ الیکشن کمیشن یک طرفہ کارروائی نہیں کر سڳدا، لہذا حالی اینکوں سسپینڈ سمجھا ونڄے الیکشن کمیشن دے فیصلے کوں۔ او اڄ ݙسیندے پن کہ اوندا فیصلہ عدالت نے ݙے ݙتے۔ الیکشن کمیشن ظاہر ہے وضاحت کیتی ہوسی یا عدالت اپݨے طور دے اتے وی ݙٹھا بھالیا ہوسی معاملے کوں، بݨدا ہوسی معاملہ ایویں۔ 7 سال قید ݙے ݙتی نے جمشید دستی صاحب کوں، 7 سال واسطے نااہلی قرار ݙے ݙتے نے۔ تے ہݨ یعنی اے سیٹ خالی سمجھی ونڄے، کنفرم تھی ڳئے کہ انہاں دا لیکھا جیڑھا ہے او مک پئے۔ اللہ تعالیٰ دستی صاحب کوں سلامت رکھے۔ ہݨ ڄلدوں اصل ڳالھ آلے پاسے۔ ڳالھ ایویں ہے کہ مسئلہ کوئی وی ہووے، اوندا حل موجود ہوندے پیا۔ میں اے آہداں کہ اساݙے معاشرے دے وچ ایسے ایسے ذہین لوگ پئین تھے نا، جیڑھے مشکل اور پیچیدہ ترین ڳالھیں کوں اپݨے عقل دے نال سلجھا گھندن۔ ضرورت اے ہے اڳوں تے ودھݨ دی، معاملے کوں باریک بینی نال سمجھݨ دی، اپݨا مائنڈ استعمال کر کرئیں تے اوں مسئلے کوں سلجھاوݨ دی، نہ تے وݙے وݙے مسئلے مسائل تھی ونڄن۔ شیخ واہݨ دی ڳالھ ہے، سولنگی برادری دا ہک، اساں تے آہدوں گابا، تے او لوک میݙا خیال ہے کٹا سݙدن۔ بچھڑا آکھ گھنو، او چوری تھئے۔ منڈی دے اتے او مالک جیڑھے دا چوری تھئے، او پھردا ودا ہا، اونکوں او وچھا جیڑھا ہے، او نظر ڳئے، کٹا، بچھڑا۔ اوں آکھیے، میݙا ہے۔ او بندہ جیڑھا چھکی ودا، اوں آکھیا، میݙا ہے، خیر ہیوی، اے تاں میݙا اپݨا ہے۔ معاملہ پڄ ڳئے اتھوں دے وݙے وݙیرے کنے کہ سئیں اے معاملہ حل کر ݙیو۔ ہݨ او ٻا بندہ آہدا میݙا ہے، اے ٻا بندہ آہدا میݙا ہے۔ سردار کوں سمجھݨا پیندی ہے کہ کوڑا سچا کون ہے۔ پچھے اساں مسلماناں دی مقدس ترین کتاب قرآن پاک، بھئی ہیندے اتے حلف چا ݙیو، معاملہ سلجھا پئے۔ او بدقسمتی نال ݙوہیں بندے تیار تھی ڳئن۔ او ٻئے آکھیے میں ہی قرآن چینداں، او ٻئے آکھیے میں ہی قرآن چینداں۔ پچھے معاملہ گمبھیر بݨ ڳئے، بھئی ہیندے بعد کہیں کوں اساں کوڑا سچا سمجھوں۔ وݙیرے کوں شاید مولا علی علیہ السلام دا ایہو یاد ہا فیصلہ، جیویں انہیں ہک ٻال دا فیصلہ کیتا، ݙو خواتین، او ایویں آہدن، اے میݙا ٻال ہے، اے میݙا ٻال ہے۔ مولا نے فرمایا کہ اینکوں کٹ کرائیں، ݙو ٹکڑے چا کرو، ہک اوٻی کوں چا ݙیو، ہک اوٻی کوں چا ݙیو، اے ٹھاہندے نہیں۔ پچھے جیڑھی سکی اماں ہئی اوں ٻال دی، ریئل مدر ہئی، او شودی چیک پئی ہے، چلا اٹھی ہے، اوں آکھیا سئیں ایں نہ کرو، ہوں کوں ݙیو چا، اینکوں مارو نہ۔ مولا علی سئیں فرمائے، اے ٻال ہیندا ہے، جیڑھی چپ کیتی کھڑی رہ ڳئی، اوندا ٻال نہیں۔ میݙا خیال ہے، او وݙیرا جیڑھا ہے، ہیں فیصلے کوں سوہݨی سمجھی ودا۔ وݙیرے آکھیے، بابا، گابا تیݙا ہے؟ اوں آکھیا سئیں میݙا ہے۔ ایندی اماں ڳئوں گھر کھڑی ہے؟ اوں آکھیا سئیں کھڑی ہے۔ اوں آکھیا ونڄ چھک آ۔ او ٻئے کوں آکھیا سئیں توں جو آہدیں اے میݙا گابا ہے، ایندی اماں ڳئوں گھر کھڑی ہے؟ اوں آکھیا کھڑی ہے سئیں۔ اوں آکھیا توں ہی چھک آ۔ ݙونہائیں کوں چھک آن پنچایت دے سامݨے۔ وݙیرے آکھیے گابے کوں چھوڑو، جیڑھی ڳئوں دا پھل اے ہوسی حقیقت اے، اے ہوں ݙو ویسی پیا آپیں۔ مخلوق ݙٹھے، لوکیں ݙٹھے، او گابے کوں چھوڑے نے، او جیڑھی دا پھل ہا، او ہوں ݙو ڳئے پیا۔ جیڑھی ڳئوں کنے ونڄ کھڑے، اوں کنے ادا اے تیݙا ہے، توں چھک ونڄ، معاملہ مکا۔ اے فیصلہ جیڑھا تھیندا پئے نا، ایندی تساں تھوڑی جئی ویڈیو ݙیکھ گھنو، چھوٹی جئی ویڈیو خود ݙیکھ گھنو اپݨے اکھیں نال۔ ݙیکھ گھدی ہے ویڈیو۔ فہم و فراست اللہ تبارک و تعالیٰ دی ہک نعمت ہے۔ اینکوں جیڑھے بندے اپلائی کریندن، استعمال کریندن، سلجھاؤ دا سبب بݨدن۔ ہݨ اے ہک ایسا فیصلہ تھئے جینکوں اتھاں موجود پبلک نے وی تسلیم کیتے، اونکوں او ٻئے فریق وی تسلیم کیتے، او ٻئے فریق وی تسلیم کیتے۔ کوئی نہیں آکھ سڳدا کہ میݙے نال ناانصافی تھئی ہے، میݙے نال زیادتی تھئی ہے۔ سارے خوش، معاملہ ختم، ہر کوئی اپݨے گھر ڳئے خوشی خوشی، نہ بھیڑین، نہ جھیڑا تھئے، نہ فساد ودھے۔ یقین کرو، ساݙے معاشرے کوں ایسے سیاݨے، سلجھے ہوئے لوگیں دی، خیر خواہ، صلح جو لوگیں دی اشد ضرورت ہے۔ معاملات تھی ویندے رہندن، مسئلے مسائل تھی ویندے رہندن۔ اٹھی کرائیں تے ٻنجے نال بھیڑ نہیں پویندا۔ انسان نہیں بھڑدے رہندے آپس وچ۔ معاملے کوں سلجھاوݨ دے طریقے ہی ہن پئے۔ آپ کنوں نہ پیا سلجھدا ہوئے، کہیں ٻئے سیاݨے کوں چا آکھیا، معاملہ ختم تھی ویسی۔ اساں جیڑھا انتہا آلے پاسے ویندوں پئے نا، اے چیزاں ساکوں برباد کیتی ویندن۔ اللہ تبارک و تعالیٰ ربیع الاول شریف دے مہینے دے صدقے میرے ملک پاکستان دی خیر کرے۔ تساں ساریاں دی خیر ہووے، سکھ سلامتی ہووے، مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ جتھ پئے وسدو، اللہ بھاویں خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔